دوستو، کیا حال چال ہے؟ راجدھانی دی کہاݨی سفر وی شروع کریندے ہیں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی دے بارے چ آگاہ کریندے ہیں۔ دوستو، وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ اڄ دیاں جیڑھیاں خاص خاص خبراں سامݨے آ سڳدن، وݙیاں خبراں بݨ سڳدن جیڑھیاں، او ہک تاں 190 ملین پاؤنڈ کیس دے وچ اڄ آخری موقع ݙتا ڳئے بانی چیئرمین پی ٹی I جناب عمران خان صاحب کوں تے بشریٰ بی بی صاحبہ کوں کہ او 342 دا بیان ݙیون، کیونکہ ایں کیس the trial تقریباً مکمل تھی چکے۔ بس ملزمان دا 342 دا بیان تھیوݨے اور اوندے بعد جرح وغیرہ تھیوݨی، تے اوندے بعد ایک کیس جیڑھا ہے، ایندی سماعت مکمل تھی ویسی تے عدالت ممکن ہے فیصلہ جلدی سݨا ݙیوے۔ ݙیہدے ہیں کہ اڄ دی سماعت دے وچ کیا صورتحال سامݨے آندی ہے، آیا بشریٰ بی بی پیش تھیندن، نہیں تھیندے۔ بشریٰ بی بی دے حوالے نال خبراں اے وی ہن کہ او پشاور دے وچ موجود ہن تے 24 نومبر دے جیڑھے احتجاج ہے اسلام آباد دے وچ کال عمران خان صاحب دی، اوں حوالے نال ملاقاتاں کریندے پئن مختلف اراکین اسمبلی نال، پارٹی عہدیداراں نال۔ انہاں دی ہک آڈیو وی آئی ہے جیڑھی سوشل میڈیا تے وی موجود ہے تے سارے قومی میڈیا تے وی اوں آڈیو کوں نشر کیتا ڳئے، جیندے وچ مبینہ طور تے بشریٰ بی بی اے آہدے ہوئے سݨیجے ڳئن جو اراکین اسمبلی تے قومی اسمبلی تے صوبائی اسمبلی اتنے اتنے ممبران جیڑھا ہے تے ٹکٹ ہولڈر جیڑھے ہن، اتنے اتنے کارکنان جیڑھا ہے او گھن کے آون۔ جیڑھے کارکنان گھن کے نہ آئے یا جیڑھے ڄاݨ ٻجھ کے احتجاج توں پہلے گرفتار تھی ڳئے، او انہاں کوں آئندہ پارٹی ٹکٹ نہ ݙتا ویسی۔ اے آڈیو موجود ہے سئیں سوشل میڈیا تے وی، قومی میڈیا وی ایکوں نشر کریندا پئے۔ ایں توں علاوہ جیڑھی ٻی خاص خبر ہے، او وفاقی وزیر داخلہ سید محسن نقوی صاحب نے مولانا فضل الرحمان نال ملاقات کیتی ہے۔ 26ویں آئینی ترمیم دے بعد اے ملاقات، ݙسایا ویندا پئے کہ جو مولانا دے جیڑھے تحفظات ہن، جیڑھا ناراضگی دا اظہار کیتا، خبراں آیاں ہن، حکومت جیڑھا ہے مولانا دی ناراضگی ختم کرݨ واسطے، کیونکہ احتجاج وی سر تے آیا کھڑے تے وزارت داخلہ متحرک ہے اوں احتجاج کوں روکݨ وچ تے باقی رائے عامہ ہموار کرݨ واسطے وی۔ بہرحال، اے ملاقات اہم ہے مولانا فضل الرحمان صاحب نال۔ ایں توں علاوہ وی ملاقاتاں حکومت کرݨین۔ بلاول بھٹو نال وی ہک خبر آئی ہے کل کہ بلاول بھٹو وی ناراض ہن تے انہاں نال وی حکومت جیڑھا ہے ملاقات واسطے اسحاق ڈار صاحب دی ذمہ داری لئی ہے۔ ݙیکھو ملاقات کݙاں تھیندی ہے۔ اے اہم ملاقاتاں جیڑھیاں ہن، ایندا احوال وی جیویں جیویں ساݙے کول آسی تہاکوں ݙیسوں۔ ایں توں علاوہ سپریم کورٹ دے وچ اڄ آئینی بینچ جیڑھا ہے مختلف کیسز دی جیڑھی سماعت کریسی، اوں سماعت دا احوال وی، جیڑھے اہم کیس سݨے ویسن اڄ، انہیں دا احوال وی تہاکوں شام کوں ݙیسوں۔ باقی رہی ڳالھ احتجاجی دھرنے تے مظاہرے کوں روکݨ واسطے حکومت دی جیڑھی کیا حکمت عملی ہے، ایں حوالے نال دفعہ 144 دا نفاذ جیڑھا ہے، اوندا نفاذ دی توسیع کر ݙتی تقریباً 2 مہینے۔ پہلے وی دفعہ 144 لڳی ہوئی ہے۔ حکومت نے مزید 2 مہینے توسیع دا نوٹیفکیشن اسلام آباد دے وچ ضلعی انتظامیہ نے جاری کیتا ہے کہ اسلام آباد دے وچ دفعہ 144 نافذ ہے، اتھاں کہیں وی قسم دے احتجاج دی یا لوگیں دے جمع تھیوݨ دی صورت وچ انہاں دے خلاف قانونی کارروائی کیتی ویسی۔ ظاہر ہے دفعہ 144 دا اے جیڑھا نفاذ ہے، اوندی توسیع ہے، او پی ٹی I دے اعلان کردہ دھرنے دے تناظر وچ ݙٹھا ویسی کہ آیا حکومت پی ٹی I دا جیڑھا اے دھرنا ہے، اے احتجاج ہے، کوں روکݨ دے وچ کیا کیا اقدامات کریندی ہے۔ سارے اقدامات اونہی تناظر وچ ہن۔ ایں توں علاوہ وفاقی حکومت دے جیڑھے ترجمان ہن، او وی انہاں دی جیڑھی اپیئرنس ہے میڈیا تے، او وی ویسے تاں موجود ہے، لیکن اڄ توں ودھݨ کار ہے، ودھسی۔ پی ٹی I دے خلاف جیڑھا ہے میڈیا کانفرنساں دا باقاعدہ آغاز تھیسی، اور مسلم لیگ نون دے جیڑھے ترجمان ہن، خاص طور تے انہاں وچ وفاقی وزیر وی شامل ہن تے پنجاب دے ترجمان، کیونکہ پنجاب تے خیبر پختونخوا کوں ہی فوکس کیتا ہوئے پی ٹی I نے وی، تے پی ٹی I بانی چیئرمین نے وی سندھ تے بلوچستان دے لوکاں کوں آکھیا کہ او اپݨے اپݨے علاقیں اچ رہ کے احتجاج کرن، جبکہ پنجاب تے خیبر پختونخوا دے تمام کارکنیں کوں، تمام کارکنیں دے نال نال ٹکٹ ہولڈر کوں، اراکین قومی اسمبلی کوں، صوبائی اسمبلی کوں، سینیٹر کوں، ٹکٹ ہولڈر کوں اے آکھیا ہا کہ او اسلام آباد ہر صورت اچ آون تے ایں حوالے نال بھرپور تیاری اچ آون۔ حکومت بظاہر خیبر پختونخوا حکومت از خود تیاری اچ مصروف ہے۔ انہیں تیاریاں دا احوال وی تہاکوں ݙیسوں کہ اڄ کیا خبراں آئن تیاری دے حوالے نال۔ باقی خبراں وی جیڑھیاں اسلام آباد اچ ہوسن، جیڑھی الزام تراشیاں مسلم لیگ نون دے لوک کریسن یا پی ٹی I دے مسلم لیگ نون دے اتے الزام تراشیاں تھیسن۔ باقی حکومتاں وی متحرک ہن، پنجاب دے پولیس دا محکمہ وی پی ٹی I دے کارکناں دے، فعال کارکن جیڑھے ہن، جیڑھے بھڄ دھرک کر سڳدن، جیڑھے کارکنیں کوں جمع کر سڳدن، انہیں کوں، انہاں دے لسٹاں بݨیاں ہن تے انہاں دی تلاش، ڳول پھرول تے انہیں کوں زیر حراست گھنݨ دا سلسلہ وی جاری ہے۔ خبراں وی آندیاں پئن مختلف شہراں چوں۔ اے سارے حال حویلے جیڑھا نا شام دے ولاگ اچ، شام دی راجدھانی دی کہانی اچ تہاکوں ݙسیسوں۔ ایں ویلے تک اتنا ہی۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیسو تے میرے ایں ولاگ کوں شیئر لازمی کرݨا دوستو۔ بڑی مہربانی۔ Thank you.